التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد علیہ الصلوۃ والسلام۔ مالک، 14 دی عزت دا واسطہ، اے عزاداری اپݨے دربار اچ منظور و مقبول فرما۔ اس دا نعم البدل، اس عزاداری دا ثواب اللہ دی کائنات اچ جتنے میݙے مولا دے عزادار، ماتمدار، نوحہ خوان، علماء کرام، ذاکرین عظام، مولا دا پاک ذکر سݨ کے یا پڑھ کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرما۔ خصوصاً جنہاں دے ایصال ثواب دی مجلس ہے، مالک انہاں دے درجات بلند فرما۔ جیڑھے حاضرین مجلس ٻیٹھن بھائی، مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرما۔ مالک، 14 دی عزت دا واسطہ، بھائی اصغر کوں مکمل صحت کاملہ کلی عطا فرما۔ اللہ دی کائنات اچ کتھائیں کوئی میݙے مولا دا عزادار اگر بیمار ہے تاں مولا صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ شہنشاہ امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت، پاک مخدومہ سائݨ، معظمہ سائݨ، ݙکھے پاسے آلی سائݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر بآواز بلند صلوات۔ صلی اللہ علیہ۔ سادات اور عزاداراں کول اجازت گھن کے، 14 کوں حاضر ناظر سمجھ کے میں سید اپݨی نوکری پاک شروع کرݨا چاہنداں۔ مجمع مطابق نہیں، امام حسین دی مجلس اچ ملائکہ ٻہندن۔ تہاکوں لکھاں کروڑاں سمجھ کے میں، میری جسم اچ جتنی سکت طاقت باقی ہے، میں اپݨی نوکری دا آغاز امام حسین بادشاہ دی ہک سرائیکی زبان دے مسدس توں شروع کرݨا چاہنداں۔ امام حسین دی عظمت دا میں مسدس پڑھدا پیاں کہ صف ملکوت وچ فطرس ودا ول ول صدا ݙیوے۔ صف ملکوت وچ فطرس ودا ول ول صدا ݙیوے۔ ہک دفعہ اے سطر ول پڑھداں تے دوبارہ اڳلی سطر پڑھدے ہیں تاکہ ہر عزادار ماتمی دی زبان اچوں بے ساختہ یا علی تھیوے۔ یا علی آکھݨا ختم قرآن مجید دے ثواب، او وی تیݙے ساݙے پڑھے ہوئے نی، معصومین دے پڑھے ہوئے۔ صف ملکوت وچ فطرس ودا ول ول صدا ݙیوے۔ آہدا ودے اوندے در تے ڳیا ہامی جیندا جھولا شفا ݙیوے۔ بسم اللہ سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بسم اللہ۔ صف ملکوت وچ فطرس ودا ول ول صدا ݙیوے۔ اوندے در تے ڳیا ہامی جیندا جھولا شفا ݙیوے۔ جݙاں جناب فطرس اے ڳل کیتی ہے، کجھ فرشتے قریب تھئن۔ آہدن اتنے سو سال بعد پر ملے نی تے وت اوہے ڳلاں شروع کر ݙتیاں نی۔ اے فرشتیاں دے پاسے ݙیکھ کے آہدا کھڑے، نہیں، ہݨ او ڳل نہیں، گناہگاراں کوں او اپݨی شرافت وچ لکا ݙیوے، کݙہیں واپس نہیں گھندا جیڑھا کجھ کر عطا ݙیوے۔ بڑی مہربانی۔ حیدری۔ گناہگاراں کوں اپݨی شرافت وچ لکا ݙیوے، کݙہیں واپس نہیں گھندا جیڑھا کجھ کر عطا ݙیوے۔ میڈیا دور ہے، فاسٹ دور ہے، ہر بندہ رات کوں موبائل تے کئی کتاباں پڑھدا ہے۔ میݙے سامݨے پڑھے لکھے عزادار ٻیٹھن، ہک ڳل پڑھݨ لڳاں۔ بڑے عرصے بعد اللہ دے عرش تے کھڑ کے جناب فطرس کھڑا آہدے، میکوں ہک وار من مثلی دی ول آواز مل ڳئی ہے۔ میں چمیا ہے صرف پینگھے کوں، میکوں پرواز مل ڳئی ہے۔ تہاݙی زندگی۔ یا بسم اللہ سئیں۔ مہربانی بزرگو، اللہ تہاݙی زندگی کرے۔ میکوں ہک وار من مثلی دی ول آواز مل ڳئی ہے۔ میں چمیا ہے صرف پینگھے کوں، میکوں پرواز مل ڳئی۔ مرشد بڑی محبت نال سرائیکی زبان دا انہیں مسدس سݨائے۔ تاں میݙا دل آہدے میں سرائیکی زبان دی ہک اوکھی جئی نظم پڑھݨ لڳاں۔ امام حسین دی عظمت دی کہ نفس نفس تے کرم پروری حسین دی ہے۔ نفس نفس تے کرم پروری حسین دی ہے۔ ایویں لڳدا نہیں، ایویں ہے پیا۔ ایویں لڳدا نہیں، ایویں ہے پیا جو خدا دی ساری خدائی سخی حسین دی ہے۔ خدا دی ساری خدائی سخی حسین دی ہے۔ بزرگو، تسا ہے آپ، ونڈیندا ہے جام کوثر دے۔ تسا ہے آپ، بھائی جان، تسا ہے آپ، ونڈیندا ہے جام کوثر دے، اے فیض عام ہے، زندہ دلی حسین دی ہے۔ اے حیدری، اے فیض عام ہے، زندہ دلی حسین دی۔ اور کیا کمال، میں امام حسین دے عزاداراں دے سامݨے شعر پیا پڑھداں کہ نبی دا سجدہ اے تصدیق وی کریندا پئے۔ نبی دا سجدہ اے تصدیق وی کریندا پئے، کیڑھی اوہا نماز ہے مرضی جیڑھی حسین دی ہے۔ اوہا نماز ہے مرضی جیڑھی، بسم اللہ بابا، اوہا نماز ہے مرضی جیڑھی حسین دی ہے۔ ڳل سݨو بی بی دے عزادار، اگر کسے گھر اچ ہک چھوٹا جیہاں افسر وی لڳ ونڄے نا، چھوٹا جیہاں افسر، اوندی پورے خاندان تے ڳل ہوندی ہے کہ ساݙا فلاں بندہ افسر ہے، ٹھیک نا چاچا؟ پورے پنڈ دی اس بندے تے نگاہ ہوندی ہے کہ ساݙا فلاں بندہ افسر ہے۔ کیڑھا حسین دا ماتمی ہے جیڑھا اڄݨ ہی چپ ٻیٹھا رہسی؟ نبی دا سجدہ اے تصدیق وی کریندا پئے، اوہا نماز ہے مرضی جیڑھی حسین دی ہے۔ میں کھڑا آہداں، میکوں نہیں خوف حساب و کتاب دا کوئی، جو روز حشر اتھاں افسری حسین دی ہے۔ روز حشر، حیدری، زندہ باد، زندہ باد، زندہ باد، حیدری، جو روز حشر اتھاں افسری حسین دی ہے۔ 18 سال ہو ڳئے میکوں امام حسین دی نوکری کریندے۔ 18 سالاں دے شعر ہک پاسے، بھائی سید زادہ جے ویلے اے شعر میݙے سامݨے آئے، میکوں 18 سالاں دے شعر پڑھے ہوئے بھل ڳئن۔ کتنے حسین دے ماتمی نماز اچ دعا کریسن، روز حشر اتھاں افسری حسین دی ہے۔ اور میں کھڑا آہداں، میں اپݨے پتر کوں اے زندگی نہیں ݙے سڳدا، میں کیا کراں جو میݙی زندگی حسین دی ہے۔ بسم اللہ بزرگ، بسم اللہ سئیں، بہت مہربانی۔ میں اپݨے پتر کوں اے زندگی نہیں ݙے سڳدا، میں کیا کراں جو میݙی زندگی حسین دی ہے۔ تقریباً 2 ماہ ہو ڳئے، میں اپݨی ذات تے ہک مسدس کوں واجب کیتا ہوئے کہ حسین دے ماتمیاں کول دعا گھنݨی ہے، بی بی دے عزاداراں کول دعا گھنݨی ہے تے اے مسدس پڑھݨا ہے۔ سرائیکی زبان دا شاعری دی حد تک نہیں، جیڑھے بندے کوں میری پڑھی ہوئی ڳل تے یقین ہووے، او بندہ میرے نال الاسی، باقیاں ساریاں نوں چھٹی ہے۔ جیڑھا آکھسی سید ٹھیک پڑھدا کھڑے، تاریخ اچوں پڑھدا کھڑے، او بندہ میرے نال ڳل کرسی، میرے نال ٻول پوسی۔ امام حسین دی عظمت دا مسدس پیا پڑھداں کہ ایندے ہتھ تقدیر دیاں واڳاں ہن۔ ایندے ہتھ تقدیر دیاں واڳاں ہن۔ جو چاہوے لکھ لکھوا سڳدا ہے۔ ٻہہ پشت نبی تے اے جے تئیں سجدے کوں طول ݙیوا سڳدا ہے۔ ٻہہ پشت نبی تے اے جے تئیں، بزرگو، سجدے کوں طول ݙیوا سڳدا ہے۔ اور کتنا خوبصورت شعر ہے، تیݙے منہ چوں کتنی دفعہ یا علی نکلسی، کتنی دفعہ دعا نکلسی۔ ٻہہ پشت نبی تے اے جے تئیں سجدے کوں طول ݙیوا سڳدا ہے۔ دارین دی ساری گردش کوں جتھاں دل آکھیس رکوا سڳدا ہے۔ کائنات دے سارے مجرم وی احسان کرے چھڑوا سڳدا ہے۔ کائنات دے سارے مجرم وی احسان کرے چھڑوا سڳدا ہے۔ میں مسدس شروع کرݨ توں پہلے ہک ڳل کیتی ہے کہ میں اپݨی ذات تے واجب کیتا ہوئے پڑھنا۔ کیوں واجب کیتا ہوئے؟ اے لاؤڈ سپیکر او دنیا تے لئی ویندی پئی ہے۔ تہاݙے طرفوں، اپݨے طرفوں، میں سید پوری دنیا تے سرائیکی زبان اچ ہک پیغام پیا بھیجینا۔ آخری دو سطراں اچ میں پیا آہداں، شبیر دا بݨ کے ݙیکھ تاں سہی۔ شبیر دا بݨ کے ݙیکھ تاں سہی۔ دنیاوی ہر شے بھل ویسیں، ایہا منگ دعا اے چھوڑے نہ، ایں چھوڑا چا توں رل ویسیں۔ حیدری۔ بسم اللہ۔ شبیر دا بݨ کے، شبیر دا بݨ کے ݙیکھ تاں سہی، دنیاوی ہر شے بھل ویسیں، ایہا منگ دعا اے چھوڑے نہ، ایں چھوڑا چا توں رل ویسیں۔ امام حسین بادشاہ دی عظمت تے ہک بآواز بلند صلوات پڑھو۔ جیڑھی محبت نال تساں سماعت کریندے پئے ہو، میں اتنی محبت نال نوکری ݙیوݨا چاہنداں۔ میرا دل آہدا ہے جیویں تساں محبت نال سݨے، میں امام حسین بادشاہ دی منقبت سݨا ݙینا۔ رونق دوبالا ہو ویسی۔ امام حسین دے عزاداراں دے منہ چوں دعا نکل ویسی۔ امام حسین دی عظمت تے ہک بآواز بلند صلوات پڑھو۔ ایکو ݙے۔ توحید دا مقدر حاجت روا حسین۔ صرف تہاݙے شہر نہیں، صرف میݙے شہر نہیں، میں پیا پڑھداں جیویں ہر جگہ خدا اے، اونویں ہر جگہ حسین۔ بڑی مہربانی۔ بسم اللہ۔ حیدری۔ سیدزادہ، تہاݙے نال دو بچے ٻیٹھے۔ اگر میں انہاں تے ہک سوال کراں، یقیناً مینوں انہاں جواب ݙیݨا ہے۔ جیڑھا جواب ݙیݨا ہے، او وی ݙسداں تے شعر پڑھداں۔ میں انہاں بچیاں تے سوال کراں، بیٹا، جس ٹائم تہاݙی اماں تہاݙے سامݨے کھاݨا رکھدی ہے، کیا تربیت ݙیندی ہے؟ بچے میکوں آکھسن، سیدزادہ، ساکوں اپݨی اماں آہدی ہے، پڑھو بسم اللہ الرحمن الرحیم، نذر اللہ، نیاز حسین۔ جوانیاں ماݨے بابا، بندے کھاون نذر اللہ نیاز حسین کر کے، دلیل میں ݙیواں تے چپ ٻیٹھے رہون، ہو نہیں سڳدا۔ لنگر ایندے دے ملدے عرشاں اتے حوالے، عرشاں اتے حوالے۔ بابے دے وانگوں مولا جڳ تے یتیم پالے، جڳ تے یتیم پالے۔ آدم دے ٻالاں کوں وی ݙیندا غذا حسین۔ بہت مہربانی۔ آدم دے ٻالاں کوں وی ݙیندا غذا حسین۔ ہک شعر پڑھدے ہیں امام حسین دے ماتمیاں دے سامݨے، بی بی the عزاداراں دے سامݨے۔ سید ہو کے تیرے نال وعدہ پیا کرینا، میرے شعر دی جتھ وی سطر تینوں یاد آسی، بے ساختہ تیری زبان چوں نکلسی، لبیک یا حسین۔ اتنا وعدہ کر کے جا رہی ہاں۔ میرے استاد دا گھر بابا جی، پنجاب نہیں، سندھ ہے۔ درجات بلند ہوون میرے استاد محترم زوار میوہ خان کلیری صاحب دے۔ اللہ انہاں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ ہک شعر کوں سمجھاوݨ دی خاطر 1 سیکنڈ دی، 2 سیکنڈاں دی ڳل کرݨ لڳاں۔ ایتھے حیدرآباد سندھ، جتھے میرے استاد دا گھر ہے، اوندے توں تقریباً 50، 60 کلومیٹر تے ہک شہر ہے میرپور خاص۔ ہک شعر پڑھݨ لڳاں، ہک شعر دیاں ترائے سطراں، پہلی سطر تیری سݨی ہوئی، آخری سطر تیری سݨی ہوئی، جیڑھی دوسری سطر پڑھساں، اگر کہیں بندے کوں یقین نہ آوے، میرے نال چلے، میرپور خاص اے سطر وکھا سڳداں۔ جیڑھا اڄݨ ای چپ ٻیٹھا راہوے، اوندی اپݨی قسمت، میں شعر پڑھݨ لڳاں، ایکوں ضمیر آہدن، اے سیدہ دا چین اے، اے سیدہ دا چین اے۔ مندر اتے وی لکھیا، لبیک یا حسین۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ مندر اتے وی لکھیا، لبیک یا حسین، لبیک یا حسین۔ آخر خدا دا منکر وی من ڳیا حسین۔ تہاݙی توجہ میرے پاس رہوے۔ یا علی یا علی۔ اللہ تہاݙی زندگی کرے۔ آخر خدا دا منکر وی من ڳیا حسین۔ چلو، بزرگ مجلس وچ ٻیٹھن، ہک ہور دلیل ݙیوں۔ جے تائیں خدا دی ذات ہے، او تائیں حسین راہسی، او تائیں حسین راہسی۔ توحید تے کݙہیں وی کوئی نہ حرف آسی، کوئی نہ حرف آسی۔ مشرک تے رب دی ادھ وچ ہسدا کھڑا حسین۔ بڑی مہربانی، بہت شکریہ جی، اللہ تہاݙی زندگی کرے۔ ہک شعر، انوکھا جیہاں شعر امام حسین دے ماتم کوں سݨاؤں، تاکہ ڈھیر دعا ملے۔ ڳل چاچا کتاب دی نہیں، ڳل قرآن دی نہیں، ٹھیک ہے نا؟ ڳل پڑھݨ لڳاں اللہ دے گھر دی۔ جیکوں روز انہاں دے طرف، توں قبلے دے طرف منہ کر کے نماز پڑھدا ہیں، خانہ کعبے دی ڳل کرݨ لڳاں۔ ایندے وچ ہک سرائیکی زبان دا لفظ استعمال تھیا پئے، منہ محابہ۔ ٹھیک ہے، کسے کسے جگہ تے لوگ کہندے نے منہ ملاحظہ۔ اللہ دے گھر چوں ہک آواز آندی ہے، میرا دل آہدے او آواز سݨاواں۔ او آواز کھڑا ݙیندے، آہدا کھڑا ہے، میں محترم ہاں جڳ تے، کہیں دا ہے منہ محابہ، کہیں دا ہے منہ محابہ۔ سب حاجیاں کوں ہس کے آہدا اے خانہ کعبہ، آہدا اے خانہ کعبہ۔ آہدا کھڑا ہے، میں سجدہ گاہ جہاں دی، میݙی سجدہ گاہ حسین۔ بسم اللہ چاچا، بہت مہربانی۔ میں سجدہ گاہ جہاں دی۔ میں سجدہ گاہ جہاں دی، میݙی سجدہ گاہ حسین ہے۔ مرشد، شعر میں ہݨ پڑھݨا ہے۔ جیڑھے ہݨ تک مجلس وچ نہیں ٻولے، انہاں نال میں سید وعدہ پیا کرینا، او مجلس وچ ٻولسن۔ نت پڑھݨ والے بندے دا ہک امتحان ہوندا ہے۔ چلو، اساں انہاں کجھ عزاداراں سامݨے ٻہہ کے اتنا امتحان لے لینے ہیں کہ مجلس وچ جیڑھا بندہ حاضر ٻیٹھا ہے، میں صرف اکا سطر پڑھ کے چیک کر لیساں کہ مجلس وچ حاضر کون ٻیٹھا ہے اس ٹائم۔ ہک شعر پیا پڑھداں، سوال ہی میں کرساں، جواب ہی میں ݙیساں۔ صرف میں شعر پڑھ کے چیک کرݨا ہے۔ ہے بختاں دا سکندر، ہے بختاں دا سکندر۔ اے ہے سوال، جواب تے میں وی چیک کرساں مجلس وچ کون حاضر ہے۔ ہے بختاں دا سکندر، ہݨ حر علیہ السلام ہے، ہݨ حر علیہ السلام ہے۔ نبیاں اتے ہے واجب ہݨ حر دا احترام ہے، ہݨ حر دا احترام ہے۔ کیوں جو جناب حر کوں آکھیا بھرا حسین۔ بسم اللہ بزرگ۔ کمال ہے۔ نوکر بابا۔ بہت مہربانی۔ کیوں جو جناب حر کوں آکھیا بھرا حسین اے، میں تاں ڳل مکائی کھڑا ہم۔ تساں اتنی محبت نال اتنی سوہݨی سماعت کیتی ہے، ول میݙا دل بݨ ڳیا ہک شعر ٻیا پڑھوں۔ جیڑھا بندہ میرے پڑھݨ واسطے سید امام حسین دا قصیدہ یا منقبت لکھدے نا، اوندے نال پوریاں پوریاں راتیں ہوندین ساݙیاں۔ ہک رات ہک بڑے راز دی ڳل کھلی ہے۔ اس شاعر میکوں آکھیا کہ 72 شہداء اچوں کوئی جنون دی حد تک، آخری حد تک مینوں عشق ہے جناب جون نال۔ ٹھیک ہے سید، ایک بڑی لمبی ہسٹری ہے۔ جناب جون نال واقعی عشق تھیندا ہے، اگر تساں جناب جون کوں پڑھو تاں۔ اس آکھیا میکوں جناب جون نال عشق ہے۔ میں آکھیا جناب جون نال عشق ہے نا، فوراً ہی میں کوشش ہے جناب جون دی لکھ ݙے۔ اس مصرعے، اس منقبت وچ لکھا ہے، یوسف توں میں ہے پچھیا، ݙس کون تیݙا پیر اے، ݙس کون تیݙا پیر اے۔ یوسف ݙسایا ہس کے جو جون میݙا پیر اے، جو جون میݙا پیر اے۔ کیوں جو ایندے متھے تے بوسہ ݙتا حسین۔ اللہ مان۔ بہت مہربانی، بہت مہربانی جی۔ حیدری۔ بسم اللہ جی۔ تہاݙی زندگی ہووے بابا۔ اللہ تہاݙی زندگی کرے۔ تہاݙی زندگی ہووے بابا۔ جوانیاں سلامت ہوون۔ پھر پڑھ ݙینے ہیں جی، یوسف توں میں پچھیا، ݙس کون تیݙا پیر اے، ݙس کون تیݙا پیر اے۔ یوسف ݙسایا ہس کے جو جون میݙا پیر اے، جو جون میݙا پیر اے۔ کیوں جو ایندے متھے تے بوسہ ݙتا حسین۔ بسم اللہ جی۔ 11 محرم دے ݙینہہ رجے ہوئے ہتھاں نال ترائے بھیݨیں بھرا دی مقتل گاہ اچ آ کے آکھے، لتھا تاں اتھائیں آ۔ ہائے میں صدقے تیرے۔ یار جنہاں دی ہائے نہیں تھئی، بھیݨیں کھڑیاں پچھدن، لتھا تاں اتھائیں آ۔ تہاݙیاں اکھیں اچ آنسو آ ڳئے۔ میں ویݨ پڑھداں علی دی دھی دا۔ کربلا دی شیر دل خاتون رجے ہوئے ہتھاں نال بھرا دی مقتل گاہ اچ کھڑی آہدی اے، ہک ویݨ دی ہے مہلت، ݙسدا نئیں تیݙا لاشا، ݙسدا نئیں تیݙا لاشا۔ ہݨ شام توں پتہ نئیں کݙاں ویسی میݙا لاشا، کݙاں ویسی میݙا لاشا۔ بھیݨیں کوں شام پاسے کرے ہا وداع حسین۔ ہائے میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ نوکر ہاں بزرگ۔ یار کیݙے سوہݨے آنسو شروع ہو ڳئے۔ نوکر بزرگ۔ بھیݨیں کوں شام پاسے کریں ہا وداع حسین۔ چلو، تساں اتنی محبت نال امام حسین دی مجلس وچ بیٹھے۔ میݙے جسم وچ جتنی سکت طاقت باقی ہے، میں کوشش کرینا ہک ݙو ویݨ ٻیا ہی کر ݙیواں۔ بزرگ بیٹھن مجلس وچ، درجات بلند ہوون چاچے حافظ محمد علی خان دے، بلوچ دے، قبر چاندنی ہوونے، بسم اللہ دا ثواب ہوونے۔ کیسے بزرگو لفظ پڑھ کے قبراں چ سم ڳئن، او ہݨ وی لفظ پڑھو تاں جگر تے نشتر چل ویندا ہے۔ محمد علی خان پڑھدا ہوندا رجھے ہوئے ہتھاں نال، علی دی دھی تیر تے پتھر نیزے نہیں ہٹائے۔ بی بی تیراں دے پاسے ݙٹھا ہے، نیزیاں دے پاسے ݙٹھا ہے، پتھراں دے پاسے ݙٹھا ہے۔ ٹھڈا ساہ کڈھ کے آہدی ٻیٹھی ہے، تیراں، پتھراں، نیزیاں، تساں ڄاݨدے ہو میں اڄڑ ڳئی ہاں۔ ہائے میں صدقے۔ چاچا محمد علی خان پڑھدا ہوندا، بی بی the آکھݨا، تیر ہٹن، پتھر ہٹن، نیزے ہٹن۔ کپے ہوئے ڳل اچوں آواز آئی اے، بھیݨ ݙساویں آ، کیویں پئی نبھدی آئی اے۔ بھرا دی لاش تے ٻہہ کے بھیݨ ٻیٹھی آہدی اے، کیا لٹ دا حال ݙیواں، تیکوں دھی تاں کن ݙکھائے ہن، تیکوں دھی تاں کن ݙکھائے ہن۔ یکی رات سم سڳی نئیں، ظالم ایجھے لہائے ہن، ظالم ایجھے لہائے ہن۔ بی بی the آواز آئی اے، تر خون نال تھی ڳئے، چہرہ اوندا حسین۔ ہائے میں صدقے تھیواں۔ بڑے سوہݨے آنسو۔ میں نوکر ہاں بس۔ تر خون نال تھی ڳئے، چہرہ اوندا حسین۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ۔ اڄ اے 3 ربیع الاول۔ تاریخ آہدی اے 29 محرم، 13 صفر، 3 ربیع الاول تے 5 ربیع الاول۔ مختلف تاریخاں، حسین مظلوم دی دھی دی شہادت۔ اڄ اے 3 ربیع الاول، توں اتنا سوچ کہ بھاویں متاں ایہو ویلا ہووے، بھیݨ دا جنازہ پیا چا۔ میں صدقے تے۔ بزرگ اشارہ کر کے آہدن جو قیدی ہتھاں تے قیدی میت پیا چا۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندا پیر سجاد اے، ٻیٹھا دھوڑ پونجھیندا۔ چہرے توں نال اپݨی پا آباد ہے۔ کیا منظوری مجلس سیدزادہ۔ اٹھ راتیں حسین دی دھی دی قبر تے شام پہلے ٻیٹھاں، اجازت گھدی ہے، وت پاک منبر تے آیاں، تیکوں بی بی the شہادت دا واسطہ ہے۔ میں سید جتنی دیر ݙکھ پڑھساں، میں تیݙی منت نہ کریساں۔ اڄ دے ݙینہہ دا واسطہ ہی، اگر مجلس حسین اچ آئیں، میں تیݙے اڳوں ہتھ پیا بنھداں۔ مولا دی بارگاہ اچ ٻہہ کے شبیر دے ناں، دھی دے ناں دی ہک بآواز بلند ہائے کریں۔ او لفظ کیڑھے ہن؟ جݙاں بھیݨ دے چہرے توں سید دھوڑ صفا کیتی ہے، وت ہویا کیا ہے؟ ݙٹھے سرخ نشان رخساراں دے، آئی شام غریباں یاد۔ غریب آکھے ارمان ہن، کروا سنگیا تیݙے میت کوں۔ ہائے، میں نوکر بابا، میں نوکر، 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 نوکر بابا۔ ݙٹھے، ہائے، ݙٹھے سرخ نشان رخساراں، آئی شام غریباں یاد۔ غریب آکھے ارمان ہن، کروا سنگیا تیݙے میت کوں۔ کیا بات ہے۔ میں نوکر بابا۔ اللہ شبیر دی دھی، انہاں دے ماتم قبول فرما۔ چلو، سید کجو ست نہ کریندے جو اڄ 3 ربیع الاول ہے، بی بی the شہادت دا روز ہے، ہک بند کچھی دے رنگ اچ، اپݨے بزرگاں دے رنگ اچ ہک منظوری والا بند پڑھدے ہیں۔ بھیݨ دا میت چا کے ٹرا ہے، چند قدماں دے فاصلے تے ڳئے، رو رو کے آہدا کھڑے، اماں، مر ونڄݨ دے بعد میݙی بھیݨ دا میت کمبدا کیوں ہے؟ بی بی the آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نے واج تھیندے، ایکوں ایویں ونڄ۔ او میں صدقے تھیواں نوکر بابا۔ ایندے ڳل توں ہتھ لائے۔ اڄ تھیندے ایکوں ایویں ونڄ دفنا چا۔ بی بی the آواز آئی ہے، ایں شام دی چھوٹی سیدزادی دا زندان اچوں میت چا چا وت لکی ہوئی قبر او بݨا کے ٻچڑا اوندا آپ نشان۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں۔ میں نوکر ہاں بابا۔ اللہ انہاں آوازاں تے نوکر ہاں۔ اللہ صحت آلی زندگی ݙیوے، نوکر بابا۔ میں نوکر ہاں بابا، ایندی میت اچ خوف ہے قاتل۔ ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں۔ انج تھیندے ایکوں ایویں ونڄ۔ ہائے، میں صدقے تھیواں۔ جی بابا۔ جی میں ضرور نوکر ہاں۔ سادات دا، عزاداراں دا۔ پاک مخدوم حسین اپݨے بابے دیاں 13 ضرباں دا واسطہ ہئی۔ ابا بڑا سوہݨا ساؤنڈ ہے، تھوڑا جیہا مائیک اچ آواز ݙے۔ بابے دیاں 13 ضرباں دا واسطہ ہئی۔ 3 ربیع الاول دے ݙینہہ ساݙی جھولی خالی نہ ولاویں۔ انہاں ساریاں عزاداراں کوں ہک دفعہ شبیر دی دھی دی رلی ہوئی قبر ݙکھا۔ یار کیا روحانیت ہے مجلس اچ۔ میں نوکر بابا۔ مالک، چلو ہک جملہ، مجلس اچ بزرگ ڈھیر ٻیٹھن، چاچے محمد علی خان دا پڑھداں، اوندے بعد سید دے حکم دی تعمیل کرینداں۔ حافظ محمد علی خان کوئی ایݙے ادب دی ذاکری کر ڳئے۔ پہلا لفظ جݙاں شبیر دی دھی دی شہادت پڑھدے ہن، پہلا لفظ ہی چاچا محمد علی خان ایہو جیہاں آہدا ہا جو اوں مجلس اچ ایسا بندہ کونا ٻیٹھا ہوندا جیندے جگر اچوں ہائے نہ تھیوے۔ محمد علی خان پڑھدا ہوندا، اے او حسین دی زخمی دھی اے جیندیاں سوالاں سجاد دی ݙاڑھی دا رنگ سفید۔ ہائے میں صدقے تھیواں۔ کیا کمال لوگ ہن بزرگو۔ او آہدن انہیں سوالاں سجاد دی ݙاڑھی دا رنگ سفید کر چھوڑا۔ اڳلا جملہ پڑھدے ہوندے ہن، جیڑھا زندان ملا، اوندی چھت کوئی نئیں۔ ایویں پڑھدے ہن نا سئیں، چھت کوئی نئیں۔ بھرا دی جھولی چا ٻہویا، پکھی ویندے ݙیہدی آہدی، سجاد، پکھی کن پئے ویندن؟ غریب آکھیا، روزی دی تلاش تے۔ سارا ݙینہہ چاچا پکھیاں دا انتظار کریا۔ وت شام ٹائم بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آکھیا، سجاد، پکھی ہݨ کن ولے ویندن؟ غریب آکھیا، وطناں تے۔ ٹھڈا ساہ بھر کے آکھیا، سجاد، پکھی وطناں تے ولے ویندن، کݙہیں اساں وی وطن تے ولے۔ او میں صدقے تھیواں۔ وکھرے وکھرے بھرا دی جھولی اچ ٻہہ کے سوال کریندی ہئی۔ ایہا شبیر دی زخمی دھی سݙیندیں سݙیندیں بابے کوں شام دے زندان اچ سم ڳئی۔ سید ہک میکوں اوکھے جیہے ویݨ دا حکم ݙتا ہے، جیندے تے بی بی the مہر لڳی ہوئی ہے۔ آہدے اوہو ویݨ سݨا، 3 ربیع الاول دا ݙینہہ ہے، متاں ایں ویلے دا ویݨ ہووے، حسین دے ماتمیاں دی عبادت ہوسی۔ مٹی تے ستی پئی ہئی۔ واقعات پورے پورے، ݙکھ پورے پورے، مضمون تساں سارے عزاداراں کوں یاد ہن۔ بابے دا سر چا کے غریب کربلا آئے شام دے زندان اچ۔ بھیݨ کول آ کے ٻیٹھے تے آکھس، معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ میں صدقے تھیواں۔ بزرگو، ایہو بی بی the کناں تے آواز ڳئے جو بابا میکوں ملݨ آئے۔ خاک تے ستی پئی ہئی بی بی۔ اے منظوری آلا ویݨ ہے۔ میکوں بی بی دے ݙکھاں دی قسم ہے، جیڑھے زندگی اچ کݙہیں نی رنے، او بندے صرف ݙیکھن میݙے آلے پاسے، جگر اچوں ہائے تھیسی۔ جݙاں آکھس نا سجاد، مولا سجاد فرمائے، معصومہ، بابا ملݨ آئی۔ بی بی دیاں اکھیں بند رہ ڳئن۔ بی بی ݙوہیں ہتھ ودھائن۔ بی بی the آواز آئی ہے، سجاد بھرا رکھ سر میݙے سینے تے، ݙکھ پیو کوں سݨیندی ہاں، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، بابے کوں ݙسیندی۔ ہائے، ہائے، میں صدقے تھیاں۔ یار، کیا روحانیت ہے۔ میکوں بی بی دے ݙکھاں دی قسم ہے۔ اللہ میکوں ہی دھیاں ݙتیاں نی، مجلس اچ کوئی بندہ دھیاں آلا ٻیٹھا ہے، ہو ہی نہیں سڳدا میں ویݨ پڑھاں تیݙے جگر اچوں ہائے نہ تھیوے۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی پہلا ویݨ کر کے آکھا ہے، بابا تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں۔ بی بی the آواز ہے، بابا، کربلا دا میدان میکوں اڄاں تئیں یاد ہے، جیویں اکبر ڳولا تھئے، سجاد ڳولیندی ہاں، زندان اچ کئی واری میں جھݨ جھݨ ویندی۔ ہائے میں صدقے تے، کیا بات ہے، میں نوکر بابا۔ ہر حسین دے ماتمی دی سید عبادت ہو ڳئی ہے۔ ایں عبادت دا صدقہ، انہاں ہنجوں دا صدقہ، مولا جلدی شام ݙکھا۔ اڄ وی پھپھی تے بھتریجی دی ٻہوں غربت اچ پئی ودی ہے۔ میں صدقے تھیواں۔ ہک حسین دی دھی دا ݙکھ چاچا ٻیا پڑھوں۔ اتنا وعدہ کرینداں، جیڑھا امام حسین کوں روندا ہے نا، او بندہ نمازی ہوندا ہے۔ میں لمبی ڳالھ وعدہ نہ کریندا۔ اتنا وعدہ کرینداں، مغربین دی نماز پڑھسیں نا، میݙے لفظ نہیں، میݙا اشارہ یاد رہ ڳیا تو مصلے تے کھڑ کے روسیں۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ݙوجھا ویݨ کر کے آکھیا، میݙا زخمی بابا، در شمر لٹے وے، نہ بابا ݙسا سڳدی۔ ہݨ حشر دے ݙینہہ توݨی میں در نہ پا سڳدی۔ ہائے، میں نوکر بابا۔ مظلوم کربلا فرمائے، معصومہ، پیو کوں جواب ݙے، تیݙیاں پھپھیاں آکھا ہے، توں رات کوں سمدی کیوں نہ ہیں؟ بی بی the آواز آئی ہے، بابا میݙی مجبوری ہے، کن ݙکھدن سمݨ ویلے، ٻہوں چارے لیندی ہاں، ہولے ہولے زخماں توں میں خون پونجھیندی۔ ہائے میں صدقے تے، میں صدقے تھیواں۔ ہک ویݨ ٻیا ای کروں۔ حسین دے ماتمیاں دی عبادت پئی ہوندی ہے۔ 3 ربیع الاول دا ݙینہہ ہے، اڄ دے ݙینہہ دا صدقہ، مولا کربلا و شام دا زوار بݨا۔ اے جیڑھے بی بی دے ݙکھاں چ روندے ٻیٹھن، اے اکھیں نال ݙیکھ آون۔ کربلا ونڄ کے ݙیکھن، جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے اتھاں دفن نہیں۔ ہائے میں صدقے تے ویݨ پڑھداں، 3 ربیع الاول دا ݙینہہ، انہاں جواناں تے عزاداراں دے سامݨے۔ میکوں بی بی دے ذکر دی قسم ہے، اے میݙا بی بی دے ذکر تے ہتھ ہے، ایں توں وݙی میݙے کول قسم ہی کوئی نہیں۔ ملک پاکستان اچ حسین دے ماتمیاں دھیاں دے پیواں اس سطر دا آکھے، سیدزادہ توں پڑھدا رہ، اساں روندے رہسوں۔ فطرت دی ڳل دا سہارا گھناں تے میں ویݨ پڑھداں۔ چاچا، دھی جیݙے امیر گھر اچ ہووے، پیکے غریب ہوون۔ جݙاں پیکے آندی ہے، ہکا ڳالھ کریندی ہے، ویرݨ میݙا بابا، میں ڄاݨدی ہاں تساں مزدور ہیوے، جݙاں مر ونڄاں کوشش کرائے توڑے غریب ہیوے، میکوں کفن آپ ݙیوائے۔ شبیر دی زخمی دھی کوں اساں ٻہہ کے روندے کیوں ہیں؟ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھا ہے، سجاد دی غربت دا میں ہے انصاف کیتا، میݙا ویر غریب جو ہے، اوکوں کفن میں معاف۔ ہائے میں صدقے تھیواں، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، میں نوکر ہاں، جوانیاں ماݨے، نوکر ہاں بزرگ۔ بی بی the آواز آئی ہے، میݙا زخمی بابا، ہر ݙکھ کولوں میں اپݨے ویرݨ کوں بچیندی ہاں، توں اپݨے چولے دا میں کفن بݨے۔ ہائے میں صدقے تھیواں، ہائے میں صدقے تھیواں۔ بزرگو، اللہ عبادت قبول فرماونے، بی بی ماتم قبول۔ امام حسین دے ذکر دی قسم ہے، مجلس دے لالچ اچ میں 18 سال کݙاہیں نہیں پڑھا۔ اڄ تاں 3 ربیع الاول دا ݙینہہ ہے، سیدزادہ، 2 سال میکوں بی بی دے ݙکھاں دی قسم ہے، 2 سال میݙے کول ݙو سطراں لکھیاں ہویاں پیاں رہن، جوانیاں ماݨے میں نہیں پڑھیاں۔ امام حسین دے ذکر دی قسم ہے کہ امام حسین دے ماتمی، بی بی دے ذاکر، ہتھ ٻدھ کے میکوں ہک واسطہ ݙتا ہے، میکوں آکھس ݙاݙی دے خالی ولݨ دا واسطہ ای۔ تاریخ دی ڳل ہے، ضرور حسین دے عزاداراں کوں سݨائی کر، عبادت ودھدی ہے۔ اس دن دا میں پڑھݨ لڳاں، شبیر دی آواز آئی ہے، معصومہ، ہکی ڳل دا جواب ݙے، تیݙا چہرہ زخمی کیوں ہے؟ بی بی پیو دے سر کوں ہاں نال لائے، بی بی ویݨ کر کے آکھے، بابا، ہتھ لوہے دی مندری آئی، او مرضی کریندی ہئی، جیڑھی جا تے مریندا ہا، نواں زخم بݨیندے۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں۔ نوکر میں، نوکر ہاں میں، نوکر ہاں، میں نوکر ہاں بابا۔ ہتھ لوہے دی مندری آئی، ہتھ لوہے دی مندری آئی، او مرضی کریندی ہئی، جیڑھی جا تے مریندا ہا، نواں زخم بݨیندے۔ ہائے، جوانیاں ماݨو یار۔ میں نوکر ہاں بابا۔ میں نوکر ہاں، نوکر ہاں بابا۔ دھیاں دے پردے آؤں نہیں، نوکر بابا۔ میں نوکر، ہر ماتمی دا نوکر، ہر حسین بادشاہ دے عزادار دا نوکر۔ میں اتھیں دعا منگاواں ہا۔ سید آکھے ہک نوحہ پڑھنا۔ اتھیں ٻہہ کے جتھاں ٻیٹھے ہو، جیندا دل آکھے ہائے چا کرے، جیندا دل آکھے ماتم چا کرے۔ جی بابا۔ اچھا، مجال بابا۔ امام حسین بادشاہ، تہاݙی ساݙی۔ اچھا، مجال بابا۔ سید وت وت آہدا ٻیٹھا۔ آہدے ݙکھ ولا پڑھ۔ سید آہدا، انہاں دا رووݨ تے دل اے۔ چلو، بی بی دے ݙکھاں چ روندے ٻیٹھن۔ تساں دنیا تے غریب ݙٹھن، غریب؟ اس دنیا تے غریب ݙٹھے وے نا؟ حسین دی دھی دی میں غربت پڑھداں۔ امام حسین دے ذکر دی قسم، اے غربت تیکوں جتھ یاد آسی، توں شبیر دی دھی کوں روسیں۔ غربت سݨیں، ہائے کریں نہ کریں، تیݙی مرضی دی ڳل اے۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھے، بابا، میݙو تاں ݙیکھ، میں تیکوں غربت ݙساواں۔ شبیر آکھے، کیڑھی غربت؟ بی بی the آواز آئی ہے، اے جلیا ہویا چولا، تھئے سال ہنڈیندے ہوئے، تیݙے قاتل نہیں تھکدے، میں تے ظلم کریندے۔ امیر بندہ ہے جیندی ہائے نہیں تھیندی، نوکر بہت۔ ایݙا ہی کوئی غریب ہوندا ہے، اللہ دی کائنات۔ دھیاں دے پردے ہونے یار، نوکر بابا۔ اے جلیا ہویا چولا، تھئے سال ہنڈیندے ہوئے، تیݙے قاتل نہیں تھکدے، میں تے ظلم کریندے۔ بی بی the آواز آئی ہے، بابا، ایں تنگ زندان دے وچ میں مر مر ویندی ہاں، نہیں لڳدی ہوا بابا، ودی اوکھی نبھیندی۔ ہائے۔ میں صدقے تھیواں، نوکر ہاں میں۔ میں صدقے تھیواں۔ کیا بات ہے، نوکر میں۔ میں نوکر۔ جوانیاں ماݨو یار۔ پیو ماء کوں نصیب ہووو۔ کیسی روحانیت والی مجلس ہے۔ سید آہدا، ݙو مصرعے نوحے دے پڑھدے۔ اتھائیں ماتم، بے شک سینے تے ہتھ چا مریسو۔ میں آہدا تہاݙے جیڑھے اتھرو ٻاہر آ ڳئن، آنسو ٻاہر آ ڳئن، ہک ہنج دا میں اضافہ کرݨا چاہناں۔ اے قبر اچ پتہ لڳسی۔ ہائے دا مطلب بݨدا ہے، میکوں ݙکھ لڳا ہے، میکوں ارمان لڳا ہے۔ 3 ربیع الاول دے ݙینہہ تیکوں ارمان لڳا ہے تاں توں امام حسین دی دھی کوں روندا ٻیٹھیں۔ اڄݨ چاچا جی، دن غروب ہووݨ اچوں کجھ ٹائم باقی ہے۔ اڄ اے 3 ربیع الاول۔ بس اتنا ذہن اچ رکھ کے ٻاہویں، متاں ایہو ویلا ہووے جو بھیݨ دا میت پیا چیندا ہووے۔ اس ویلے دا میں ہک ویݨ پڑھݨا چاہناں، اس ویلے دا، اڄݨ دن غروب نہیں ہویا، اس ویلے دا ہک ویݨ پڑھݨا چاہناں۔ قیدی ہتھاں تے، تسی چاچا مینوں اشارہ کیتا ہے، قیدی ہتھاں تے قیدی میت، بی بی they تسے لب متحرک تھئن۔ بی بی بھرا سجاد نال ہک ڳل کیتی ہے۔ ہک ہتھ سینے تے ماریں، ہک دفعہ اپݨے منہ نال ہے چا آکھیں جو توں شبیر دی دھی کوں رووݨ آئیں۔ او کیڑھی ڳل ہئی؟ قیدی ہتھاں تے قیدی میت، زخمی ہتھاں تے زخمی میت۔ بی بی دے تسے لمب متحرک تھئن۔ بی بی the آواز ہے، سجاد بھرا میݙا لاشا چاویں ادھ رات، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے تو ویلے سجاد اڄاں ݙینہہ، او کیویں چا کے ٹر بھیڑ دے وچ، وچ میکوں باجھ ردا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے، ہائے۔ میں صدقے دے، میں صدقے دے۔ اڳلا ݙکھ پڑھݨ توں پہلے پڑھدا رہناں، کھا ڳئے بازار علی دیاں دھیاں کوں۔ چاچا کھا ڳئے بازار شبیر دیاں دھیاں کوں۔ بھرا دیاں تتے بی بی پہلا ویݨ کر کے آکھے، سجاد بھرا میݙی لاش کوں چاویں اوں ویلے، جئیں ویلے بند بازار۔ ہائے، ہائے۔ نوکر بابا، نوکر۔ او ہݨ ہوسی وی شام دا ہر، ہائے، ہر بازار کھلا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ مظلوم دی، زخمی دی، سارا ݙینہہ دی عبادت اپݨے دربار اچ منظور و مقبول فرما۔ جنہاں دے ایصال ثواب دی مجلس ہے، مالک انہاں دے درجات بلند فرما۔ جتنے حاضرین مجلس ٻیٹھن، انہاں عزاداراں چ کوئی بیمار ہے تاں مولا صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ 14 دی عزت دا واسطہ، انہاں دے خاندان اچ، انہاں دے نسلاں چ مظلوم کربلا دا ذکر جاری و ساری فرما۔ مولا ساکوں نماز پنجگانہ ادا کرݨ دی توفیق عطا فرما۔ مظلوم کربلا دا سچا ماتمی بݨا۔ 14 دی عزت دا واسطے مالک کہیں کمینے دا محتاج نہ کریں۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قوم آل محمد علیہ الصلوۃ۔